نزعنت اندعلو تخون خم بعلخا نبخ اللسان عصار زيبو عندي نزعنتكي زيتي سكفلو عداي مكر هدرها عداي وقيل بليو عداي مريت سمايكي عداي كوننيو عداي بانديرا خما تقراي سقاقليو اي هاريري تقراي هاريري زخبر سلامتنا ببزلهم يصحكم كبرات خطاتلتي مدب تقراي ميديا نيتورك نلومون زلو تكسات معبالتات زيزوا مسر يتوتات نتفتي محورا ميديان بوليتيكينياتات نتحيزنا زوردنا مدبلنا نخطكاتات الوب بخبر نقدم عبزن زحالفا معالتات عب اواناوي كونتات بوليتيكا تقراي ايرتران ايتيوبيانا ملكيتهم مدركا بزغورو حد زخونه بريزيدنت غيزيام محدار تقراي جنرال تادس وردم عب زلو اواناوي بوليتيكا اززوا ملكيتو سفح زبلت نتان زهابن تخون بقوند دما بغداي بوليتيكا تقراي ايتي عب زحالفن محدار زوادو تقراي ملكت بمنجست استجلس من معرراي حزون كم زي تغيرن كم زي غيرن زحبرن تخون زي توسنه متعراي تغير لدما خمس قصلن اتي بمنجست توسنه وسانه جيجا خم زي كونن حبيرم زي نغبر زلنا بهل حزب زي دوليو القسبان مشام زي كونس منجستينه تزوان مقصار بزخلو خنتات نخنقساس لزغبايو سغم تግራይ ፖለቲካ ዝወለዶ ሕቶ ፖለቲካው ተጠቃምነትዩ እቲ ዘሎ ተኻስ ሓይ ከባቢያው ነዝወለዶ حمام دما مس منجسي زو صدم سقومتات إن التحاسكا خارج ونسن مفترض زخية زلو خيادو نمانم أي تكمن نزين ناي منجستو سانن قون قديفكا بانصارو سالساي وغن نخاتو زقبر زلو صوعيد نتقراي حدا غنيايو كابزي توجيسكا منجستي إزي زي قبرة خمزي بازي تفغارن نابلكا من نشاون دليتكا خطصنع مفتانن دوك بلالو حزي تግራይ حد بريزيدنت زلوا ايتمسلن مخنياتو بزلو سلطان نخوسن زتقمت سب ان زلفكا مقصال تلميدي زلو ازي دما حدغኛ ስለዝኾነ ነቲ ዘሎ ጊዜያዊ መንግስት ምድጋፍ ድማ አማራጽ ዘይውሉ መማራጽ ይክኸውን ይግባ ምስሕ ዘሎ ህልው ኹነታት ፖለቲካ ትግራይ ተታሒዙ ትግራይ ምድላው ኪናት ትገብራላ ዝባሃል ዘሎ ክሲ ጌጋዩ ቡልቀ ነዚ ዝሓሱ የለውን መባልኳ እንተ ዘይከኣልና በሓፈሻ ግና ትግራይ ኪናት አይትደልን እቲ ዝረአ ዘሎ ምድላዋ ሰራዊት እንተኾነውን ኪናት ንምክልኻል እምበር ኪናት ንምጅማር ኣይኮነን ብስሩውን ትግራይ እንተጋሩን ደለይቶ ኪናት ጌርካ ምሕሳብ ከተርፍ ዘለዎ እዩ እቲ ዘሎ ኹነታት ዘማላኽቶ ትግራይ ኪናት ከም ትደሊ ዘይኮነስ ዝተደጎለ ሓዊ ከም ዘሎን እዚ ሓውዚ ከይናኸስ ሓላፍነት ክወስድ ዘለዎ ድማ ፌደራል መንግስትን እዩ ይኹን እምበር ኪናት እንተተወሊዑ ብዝለዓለ ብርኪ ጉዳይ ትግራይ ምዃና ሩዱ እኳ እንተኾነ ንህዝቢ ኢትዮጵያ ከም ዝጸሉ ግና ክርሳዕ ይብሉን ይብሎም ወይ ትግራይ ትገብሮ ንኺናት ምድላው يلن دقول حدقا قلنا الله خوينا تكدق صغلقنا حدقا اللوا تحدقا ذي نمتراف تقراي ذكا على صحر تقبريا كاف تقراي نلعلقن فيدرال منقسي ايو تراز اللوا انت كاف ذي دقول ذي حوي ناو حوك قاطل صغل دقول حدقا انا فيدرال منقستون هيتكامن هذا تقرايون عيد كامن أو تقراي بقوم مخنيات فطر أجرجرون زولة تقود عي تقراي خمس خون يردني جن دستور فترة وصف ندمة نتعاد خون هذا إثيوبيا يلن هتعدو هذا إثيوبيا خسر كسرة كبلي نعم ودو حوحات كتف دليتي بالليل زولو بريزيدنت غيزيام محدار تግራይ جنرال تادس ወረደ حوحات يطفا يفرس إلى أي حسبن بتزلو بوليتيكاوي قوسي زسعو بشم مسرات زبل عامر كابهلونا نبزهلونا كساغر زخل بارتي كلو علو زبل امنتوني بالليل لونو خقارص انت خوينون بمخنيات وشتاو مردዳዳ امبر بناي دغ ተጽዕኖታት ክኸውን ይውልን ዝብል ዝተረጋገጸ እምነት ኣለኒ ኣነ حوحات زي
ኣይፈልጥን ናይ ደገ ሰብን እውን ኣይኮንኩን በዚ ኣንጻር ሕወሓት ንምፍራስ ክንቀሳቀስ ኣይኽእልን ሕወሓት ኣጋጢምዎ ካብ ዘሎ መጻብብ ንኽወፅእ ድማ ድሌት ጥራሕ ከይኮነስ ክሰርሕ ከመ ዘለና እውን ይኣምን ፌደራል መንግስቲ ይኹን መረፃ ቦርድ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሕወሓት ሒዝዎን ዘሎ ቅዋም ከም ብሓድሽ ከም ዝሪኦ ድማ ይኣምን ይብሎም ነገር ኣለኒ TPLF يفرس عينت بفصل يحسن بذي أقطعمي تطعيم كهلونا نبذي هلونا ساقر عينت بارتي كله اللوذ بالأمنتي باللين هلون وك كودا عند الخوينون كوكوارت عند الخوينون دموس بمخنيات وش تعوي الشجر انبر بمخنيات تخمزي عينت حقاون تصعناتاتن نايد قد تصعناتات مثل نقرات كفتر تقبع ايكونا دول سيريس امنتها لاني كاوزي انصار كري خلخون نو عليس خمزة TPLF زي فلت نايد TPLF نايد قسب عينت غير نو عليون يا اوصل خمزي عفر مالتون أب حرام مريح نزرلو من قصقاس سعيو نزقرولو محطة دما جنرال تادس وردم أب حرام مريح زتفتر حيلي بمخنيات نيوشتنا حمق استفتر انبر كم تزبها لب فيدرال منقستي كم زتفتر زرب زربا بوغنا تأمان نتيولن نزي أبز خبابي زرلو تسقم ملكيتنا مسا فيدرال منقستي إن كان هبان كلو أين دلن أبزي فيدرال منقستي كغور زرلو النولن تهالوه اتسقم بوليتيكاوي سلزخانة بوليتيكاوي مفتح نخجبر تطيح بايتها كفتر كم زقبايوم عبسم معنة وعلى بريتاريا عب تجري ترى منجستي فيدرال الزخانة حيلي كل يوم لنزبل زتفرارمنا يعنقص علهم بتماس سلون بوجن فيدرال زلو حيلي توجلو مسار حكينات تعاطيون نتجري كتقطع أي جبان سلزي اتزورلو كنتات بوليتيكا ومفتحين خجبرالو بايتها كفترلنا يجبا توم عاوزلون نزي أمينهم كنقاس عصودما يصوع إلى ملهم بتوساخي سمرز بال بارتي كمزولو يفلت يزول جنرال تادس ورده إذا بارتي عب تجري كنقاس كم زدلي زحبرن تخنقوا نباي زمز حتى جنعلن من قصاص انت تدليون بتستوها وحقاونة مسرت كنت تعنا قدينا عب عفار نزولو حيلي كم زحجز ون جهديم حقيوم سمرت بارتي نزين محجز دو انت زبل إمرز مخنيات دمان تجري أي تكمن أو بداية تجري مفتح لنا ينزل العقل دما أبزها لو يحلو نمزررا كم من قصي دلواتي نايلهم سممع بريتوريا إننا يدق ويد معاوذي أو تجري تفطر حيلي صار من قصي الخانة كل يوم لنزل نجار الله ديفت سمعتي طبعا صادي بتخالي قطعون دسما وقص كيرو وتفاتيرو أو توديو لوجيستيكس حيزن تقرأي ذات كنا قرد ما كله أي قبان سلازي بوليتيكال كنفتحو كما تشولنا اللو ذي كنفتح دما تموز اللون دلوات كونو اللو جنرال تاركان قبرت نسايب وقرم عب تقرأي لو تقرن خمس من نساي تقرأي نخعمت صاوعي تزغرب انتخنو بيتبع نازم راح زنبرة جيزيا ومحدار تقرأي بوزح ملك تعتات ودكتها قاتي مويوم بمبال كم عبنا الدماء وعلي سلام بريتريان خفصم توديبنا اي تغالسنان اي سرحنا نون نزين خي نقبر حالي خوزا حزرنا قند مخنيا الدماء عوشتنا فلالاي سلزنبرأيو دحارون اتي بوعلي كفتصم زنورة قزاتها مريت تقرأي نخي ملس سرح زنور السبات كم زنورو أبا خيوات نجيرنايو زيون نتسمم عنت حنكالي كون أقديدو ويولم بتوسا خدما أبتوان مكتلتي جزيو محدار زنورو جنرال تادس ورده كابه فيدرال نرخو كابه زنورنا بجت 700 مالتون كابه 10 بليون دارغا اتي شمونتنتوي 9 بليون سراوي نخوعد إناتو هاونا هالوهم أي ناي سراويت مناورو محايشو أي عزيز كايو زسرح سراوي تفتيو
نيرو اتزورار زنار ورقي تطو نخبل لنا كوا زي كالو زنبره سراويت 56 شحنا له بانصارو غنا 270 شح سراويت علنينا بلا زقبولو زنبره بجتنا طفافه ازي كي اخلو دما ناب فيدرال منغستنا تمالالس سلطان يلمن نيرو فيدرال دما فقيدلو ازي بخمزي منغدي زمص منغستون لوط خمص يلكا اي حسبن سلازي اب تግራይ لوط نخمص منسي تግራይ كعمصالو يولوم غزيوم كلاملو مالو تجزيهم من الملام ناي مجمريا منقدي نحنا هذه بتاع كشاف هذا أكبنا تفلتنا تكون فلتتهم زخنة تكون نجار برخن كفتين عن فتن زلنا كم زين على الكاس نار أخاسون كام ما أصل زيك عليه توم وانا سو حيلكم توم أنا أسيو يا عمسو كعمسو يمزلهم لتنا قدمي تصفهم ناي الملام ناي مجمريا منقدي لتو هذه موقع حزب ومزل حيلي شرن دع الخام مبالي مبلا ناي مبالي سلازي ببخاوي امنا تودبو كغاطمو زخل حدغا نشتينا ناتخلاخلو كلهم بحدغ توصيهم لما حدغا كومبليت تروح يترف فلاي مستوى بسراويت زلو مناسي تتقناجيومون حدغا عرض نشتي زغون كومبليت لو كترف يخيليو زخونه يكون كن كعمص اللهم نزينا جنرال صادقان ገብረትንሳኤ መደረ ዝሰምዑ ተንተንቲ ፖለቲካ ትግራይ ብወገኖም صادقان ሕዚ ኣብ ልዕሊ ጀነራል ታደሰ ወረደ ክስ ዘስምዕ ዘሎ ክሳብ ሕዚ ኣበይ ነይሩ ነዚ ዝብል ዘሎ ግና ብኣብይ ኣሕመድ ተልእኾ ስለ ዝተዋሃወን ኣብይ ንጀነራል ታደሰ ከውርድ ከም ዝወሰነን እዩ እዚ ውሳነ ድማ ኣብ ዘን ዝሓለፋ መዓልትታት ኣብ ዝነበረ ኣኼባ ድማ ዕላው ገይሩ እዩ ይብል ኣብይ ነዚ ዝወሰነ ጀነራል ታደሰ ወረደ ከም ንጀነራል صادقان ጌታቸው ካልኦት ከዳዓትን በሰራዊት ትግራይ ስለዚህ ተደራደረ ነርክብ ህዝታት ኤርትራን ትግራይን ስለዚህ ኮለፈ በሐፈሻ ረውሓታት ትግራይ ስለዚህ ሓንሸሸ ይብሎም ወዶረደ ከም ዘለ ጸገምተ ነይርዎ ንምንታይ የፍት ካቢነ ሽዕ ዘይገምገሙ ክልተ ዓመትን ፈረቃን ካብ ንየም ጸኒሖም ክልተ ዓመትን ፈረቃን ሙሉስ ንምንታይ ዘይገምገሙ ንምንታይ የፍት ካቢነስ كندزي أكل سراويتي زلوا كندزي يزقب كاده ولا ندحر الدورة ده بزحنا إيكونومي ما خلاص دخلنا نخلي أكاونت على عبطات نمرت حتى نيرو كندزي إذا أخلك كاوزنا أوجن كالي حززود نمنتايم أو كل فوتان نيرو مختار بريزيدنت نيرو كلا أي سما مالتي وتقرأ تو نمنتاي يسوع زي تقال سزولك تلعب كلها عندنا جر كل على الكاستاني هذا زغلت مع عالتي تسمع من قصاص له أي حمد ودورة دخور دليت له من قصاص جميل اللحد بزين كيف كعمدر جنرال صادقان ገብረትንሳኤ አነን ካልኦት ደለይቲ ለውጥ ትግራይን ዘረጋግጽና የነገርን ተሃለው ትግራይ ለውጥ ንምምጻ ኣብ ናይ መወዳእታ በርኪ ምውጽሑን ትገልጽ እዚ ለውጥ ኸይኽንበት ዝዓገተ ድማ ኣመራርሓ ስለዘየለ እዩ ትግራይ ለውጥ ከም ትደሊ ከም ኣብነት ዝኾነና ዘዋደውዩ ዝበሉ ጀነራል صادقان ገብረትንሳኤ ሙሉ ዘዋ ብጀነራል ጆን መዲድ እናተመርሐ ህዝብ ድማ ሰልፍ ንኸይወጽ ተኸልኪሉና ኣለዎ ህዝብ ግን ችዲሉ فوتي بمبال بهجلوت تجري أبي كمز بس حيقولون جنرال صادقان ገብረትንሳኤ تلوتي خميز بلايوم بمن كخمر رحلو نتجري بخم يلوت عن الزبل إنك يبرهره بزعما دليت لوتي مزراو كي يقارص نسراوي تجري مالتون TDF زي تعمى من حيلي بمبال نتنا عصي يسمع وصيهم TDF مركز حوحاتهم إذا مركز زيد ما أي تعمى منن بعلمون أي أمنولن أتنكرن كاكرن العلن زخون نتوسان سراوي زتقاومو كمن نقعش جبرة ودن طرو ودعواته كبده سجاي ماركسن يخونو كالوت أو زنورون نتوسان تقايمهم يوم سلزين عبالات TDF جون مديد منجرينو إن عززوان قلصلو يوم إلكام حساب زي مسل يوم أي خوننون نزلو وطرين مفتاح يدما صعري زقبر زل بمبال ولا قام مخاري أكال فيدرال منغستي أيكون كنن تولوم كالتي فيدرال منجس مخانومن صعري يقبرو مهلاومن يحبروم بعلومون يتأممون دلون كالي يترف بعلوم ون يتأممون دلون كالي يترف توم كورن كاو كورن لعلن زبالو كم تناي قدم توم شيتو تقاومهم زوصن وش جبره نودان طرو نوداباته نكبده نصقاي ماركس راح يكون اتوم اشعيتو تخكل مسلوهم زنورو كورن كاو كورن لعلن ون هزي او يلون تغاغنا انا نرنا زولو بزحات يوم فلت يعني تكون تحزلون كاب قدمون يتقبلون
تنجر قلتي بسلام كودا أسل زلوا زياتهم كوميلهم كصنحيهم مديدنا أززهم منجرنا أززتهم قتلوا كلهم كلهم نقتلوا كخدي كل يوم الكام حساب يوه النتيو أي خون الكمزي هذا زي بس من قد زي كودا يون صعد زقبر زلوا ناو كينات كأتنا بس من قد زي كودا يصعد زقبر زلوا جن حزبنا مرور كخد كله ناتقطع كخد كله ناب مدرة بريزيدنت جيزيو محدار تግራይ جنرال ታደሰ ወረደ እንትንምለስ ድማ ኣብ ጉዳይ ርክብ ህዝብታት ኢትዮጵያን ኤርትራን ማለት እውን ንጽምዶ ኣመልኪቱ ንዝቀረበሎም ሕቶም ህዝብታት ትግራይን ኤርትራን ክሳብ ሕዚ ፈላሊናዮም ጸኒሕና ኢና ብምባል ኣብ መንጎ ህዝቢ ዘሎ ርክብ ይፈልጠየ ብፍላይ ድማ ኣብ ዶዋ ዘሎ ህዝቢ ብሓይሊ ፈሊናዮ ጸኒሕና ኢና ሕዚ ዝግበር ዘሎ ርክብ ድማ ብጣዕሚ ክድገፈ ዘሎ ርክብ እዩ እዚ ርክብ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ክኸውን ዝነበረ እኳ እንተኾነ ፌደራል መንግስቲ ግና ነቲ ዶብ ትግራይን ኤርትራን ብዘይ ሓላዊ ገዲፍዎ ስለ ዝኸደ እዚ ህዝቢ ካብ ሰላም ወፃኢ ካልእ ኣማራፂ ከም ዘይብሉ ኣብ ዝተረድአሉ ብርኪ ስለ ዝበፅሐ ርክብ ማለት እውን ጽምዶ ንኽገብር ተገዲዱ እዩ ጽምዶ ማለት እውን ሕብረት ማለት ምዃን እዩ ዝርድአኒ እዚ ድማ ፖለቲካዊ መልክዕ ዘለዎ እንተኾነ እኳ በዚ ሕዚ ግን ኤርትራን ትግራይን ፖለቲካዊ ጽምዶ የብለንን ነዚ ጽምዶ ዝበሃል ድማ ህዝቢ እምበር መንግስቲ ኣይፈልጦን ዝግበር ነገር እውን የብሉን እዚ ጽምዶ ኺናት እዩ ዝበሃል እውን ጌጋ መንግስቲ ድማ ዘይፈልጦን እዩ እቶም ካብ ኢትዮጵያ ዝመፁ ሽማግለታት እውን አልዒልናሎም ኢና ጽምዶ የለን ኢልናዮም ኢና ስለዚ ፖለቲካዊ ጽምዶ የለን እንታለው እውን መንግስቲ ዝፈልጦ ይዝኸውን ምስ ኤርትራ ዘሎ ጸገም ብሰላም ንኽፍታሕ ግድን እዩ ካብዚ ናይ ሰላም ድሌት ወፃኢ ዝህሉ ጽምዶ ግን የለን ኣይህልን እውን ይብሎም ዘል ሪያሊቲ ኦር ዘይፈልጦ ዘል ሪያሊቲ بعد قص كم زلوا يركب باليكال منقص زي فلتو كنا مفتر ون كبر زلوا ذو الأمنات يبلين غيدا سيد كيبلكا كيف لتخيو من عم تصني حنا زقنا زي صحك أنا قرك كبر زلوا يكونن سلذي مسير ترى زلون سلامة وكون زلش كيف سلام كفتح سير يسقنا دليت الله تحدثي كأوذ حلفة جنرال صادقان ገብረትንሳኤ ቦገኖም ኣነ ብሽርሒ ካብ ኮርነል ዓሊ ዘለውን ሻዕብያን ምኽንያት ናብ ትግራይ ከኣቱ ኣይክእልን እዚ ነገር ዝፈጠረለይ ሓዘን ድማ ኣዝዩ ከቢድ እዩ ናተይ ጥራሕ ዘይኮነስ ናይ ህዝቢ ትግራይ ቀጻል መገዲ ከም ማዕራሪ ዝሓስብ ዝነበርኩም ትግራይ ኣብ ጸገም ብዛኣቶት ቁጽሪ ድማ ህይወተይ ከይሰሳዕኹ ዝፈዝ ዝነበርኩ ሰብ ናብ ትግራይ ንምእታው ክኽልከል ኣዝዩ ከቢድ እዩ ከማይ ዝኣመሰለ ብዙሕ ትግራዋይ እውን ኣሎ እዚ ክልወጥ ድማ ይደሊ እየ ይብሎም بنايتهم كورن كاو كورن لعل زباهر زلو سباتن شرح مخنيات ناب تقراي كأتو زي مخ علي زفترة اللي حزن كنقرا كايكل زي كل وقت يدلي even at a personal level تقراي متاو زي خيل مخاني كفلت كاللخص ليت بمول ليتي يحزنني ناتي طرح زي كونس ناي حزب تقراي فيت كم معراري عيله زي حسب زنوركم مو كشاب زرداني تقراي بصقم اتي الله كتبها الكلا كيس سعخو كل زقبر نجار بتقراي زجوركو سب ناب تقراي نمتاو خلكل كما يز مثلا عسب الله تعينت بوليتيكا يلو يوجهني سلازي تو نجار تلويتوس افتر هواز بهالبروجرام مسينا سلام كوينو ناس حقنا ناس عوتنا كنو قعيد اللي لهم جن محرني سبوا كم حركة تجربة بتعمل أنا هذي عم على نزبة صعبة وأنا على خد لغي نزي ناي جنرال صادقان ገብረትንሳኤ ስጋት ሰምዑ ተንተንቲ ፖለቲካ ትግራይ ድማ ምስቲ ውድሑ ወሓዝ ዘውፅኦ መግለጺ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደን ዝገበርዎ መደረነ ተሓሒዞም ዝኾነ ይኹን ትግራዋይ ኣብ ዛዕባ ፖለቲካ ትግራይ ኣብ ትግራይ ኮይኑ ንኽዛተ ጥጡሕ ባይታ ክንፈጥር ኢና ፈጢርና እውን ኢና ብዝበልዎ መሰረት ንጀነራል ጻድቃንን መሰላትን ብዝበልዎ መሰረት ኣብ ትግራይ ንኽቃለሱ ባይታ ክዳለው ይግባእ ስጋት ዘለዎ ጻድቃን ናብ ትግራይ ከይመጽ ዝፈርሐ ማለት እውን ዝሰግአ ጻድቃን ይኹን ካሊ ኣብ ናይ ትግራይ ፖለቲካ ናይ ውድቀት እዩ ምኽንያቱ ድማ
ካብ ዕድመ ንእስነቱ ዝተቃለሰላ ጻድቃን ዘይነብረላ እንተኾይና እቶም ዝተጋደሉ ከምኒ ወዲ ሸብርን ጌታቸው ረዳን ዘይነብሩላ እንተኾይኖም ናይ ዕንወት ውድቀትን ትግራይ እያ ትኸውን ይብሉ ንመሪሕነት ሕወሓት walk your talk بتكبر أو علوه بتكبر نبايتها أوردوه سجعت زلوه صادقان نبت جراي كيمس زفرح زسجع صادقان أو نايت جراي بوليتيكا نايودكت ودكتي أو نايت جراي بوليتيكا نايودكت ودكتي نمنتاي ادملك عز تجادلت عدكان زي نبرلان تخينا كابن اسنو جميرو حمد دفاچو زوصلا ود شبر زي نبرلا انت خوينا اتوم تجادلو انጌታቸው ረዳ زي نبرلا انت خوينوم ناي انوتن ودقتن تግራያ تخو ስለዚህ ናይ ሕወሓት ማእከላዊ ኮሚቴ መግለጺ نعداي كجلس يدلي ناي مجمرة زيان عبايتا أوردوا زيان عمرت أوردوا so real ناي تجراي politicianات كونو ውድብ ናጽነት ትግራይ ዋናዊ ኩነታት ፖለቲካ ትግራይ መግለጺ ዝሃበን ተኸውና በመግለጺኡ ካብ ዝዳህሰሶም ዛዕባታት እቲ ቀንዲ ነጻ ሃገረ ትግራይ ክምስረት ንቃለስ ብምባል ንመደረ ጀነራል ጻድቃን ዝነበረ ዋናዊ ምንቅስቃስ ዞባ ደቡብ ትግራይ ኣብ ቆላ ተንቤን ኣጋጢሙ ንዘሎ ጥሜት ጠቂሱ መብርሂ ሂቡ እዚ ወለዶ ናይ ዋዕሉ ባህጊ ዘሎ ወለዶ እዩ ከም ውድብ ናጽነት ድማ ባህጊ ናጽነት ኣለዎ ኢልና ኢና ንኣምን ነዚ ዕላማ እዚ ተሓንጊጡ ድማ ተጋዲሉን መስዋዕት ከፊልን እዩ ኣብ መረበቱ ዝነበረ ሲቪል ዜጋ እውን እንተኾነ ዝለዓለ ዋጋ ከፊል እዩ ብሓፈሻ ትግራይን ህዝቢ ትግራይን ዘርኢ ናይ ምጽናት ገበን ተፈጺምዎም እዩ ነዚ ገበን ዝፈጸምሉ ሃገር ድማ ሃገር ኢሉ ይኣምን እዩ ብዝኾነ ይኹን መገዲ ተቐባልነት የብሉን ትግራይ ካብ ኢትዮጵያ ዝግባእ ኩሉ ተመጢኑ ዝዋሃዋ ስለዚ ተጋሩ ናይ ኢትዮጵያ ካብዚ ክንላቀቕ ድማ ሃገረ ትግራይ የድልየና ትግራይ ሃገር መስኮነት ድማ ዝዓበየ ቁጠባን ምርግጋጽ ክንሰርሕ ይግባእ ትግራይ ተጋሩ ናብ ኢትዮጵያ ተጣቢቕና እንረጋግጾ ረብሓ ድማ የለን ስለዚ ከም ትኺዱልና ዝብልና ዘለው ታይ ሒዝና ብኸመይን ዝብሉ ዓበይቲ ኣጀንዳታት ተቐቢልና ቃልስና ክንሕይል ዝግባእ ይብሉ ብተወሳኺ አበደው ትግራይ ስተራይ ጨውነት ዝተማለኦ ስልት ቃልሲ ክድነቕን ክንመሃሩልን ይግባእ ብኸመይ ተቃሊስካ ረብሓታትካ ከተረጋግጽ ከም ዘለካ ዝገልጽ ዓቢ ምንቅስቃስ እውን ነይሩ ይብሉዎም ተንቤን ኣጋጢሙ ዘሎ ድርቂ ዝወለደ ጥሜት ግዜ ከም ዘይህብ ዝገለጸ ውድብ ናጽነት ትግራይ መንግስቲ ይኹን ኩሉ ዝተወደበን ዘይተወደበን ትግራዋይ ንህዝቢ ቆላ ተንቤን ንኽወጽሕሉ ድማ ጸዊዑ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ዝገበርዎ መደረ ህዝቢ ትግራይ ኢትዮጵያዊ እዩ ኢሉ ዝኣምን ኢትዮጵያዊ እውን እዩ ውሕዳት ግን ክንግንጸሊና ዝብሉ ኣለው ዝብል ነቶም ናይ ናጽነት ዕላማ ዝሓዙ ሓይልታት ዘናእስ ነቲ ወለደ ድማ ባህጉ ዘጥፍእ ዝሕንሽሽ ዓይነት ተዘራርባ ከም ውድብ ናጽነት ትግራይ ክንቅበሎ ዘይንኽእልን ከም እንቃወሞን ድማ ክንገልጽ ንፈቱ ብምባል ጀነራል ጻድቃን ድማ ንመደሩ ይቅርታ ክሓተሉ ከም ዝግባእ ገሊጾም ክቡር ጀነራል ጻድቃን ኣብ ገበርዎ ኢንተርቪው ወይ መሕትት ህዝቢ ትግራይ ኢትዮጵያዊ እዩ ዝኣምን ኢትዮጵያዊ እውን እዩ ውሕዳት ግን ክንግንጸሊና ዝብለሉ ዝብል ነቶም ናይ ናጽነት ዕላማ ዝሓዙ ሓይልታት ዘናእስ ነቲ ወለዶውን ባህጉ ዘጥፍእ ዘቆናጽ ባህጉ ወለዶ ዝሕሽሽ ዓይነት ዘራርባ ዓይነት ባህላ ንሱ ከም ውድብ ናጽነት ክንቅበሎ ዘይንኽእልን ተቀዳዲምና እውን ሪአክት ክንገብር ንግደደሉን ጉዳይ ዕላማ ናጽነት ናይ ሓሳብ ኣፈላላይ ዘየተኣናግድ ዝኾነ ይኹን ውዳበ ንትግራይ ከድሕን ይኽእል ኢልና ኣይንኣምን ስለዚ ትዝ ተባሃለ ነገር ብዕሊ እርማት ክግበረሉ ይቕሬታ ክሕተተሉ እውን ሓቲትና ኢና ብርግጽ ብውልቀ ብዝገበርናዮ ኮንታክት ጀነራል ጻድቃን ናይ ውልቀይ እምነት እየ ኣንጸባሪቀ ናይ ትምንቅስቃስ እውን ኣይኮነን ናይ ካልኦት እውን ኣይኮነን ናይ ውልቀይ እምነት ኢሎምናዮ ነገር ግን ሓደ ንህዝቢ ፓብሊክ ክግበረሉ እዚ
نهزو خزرب الله بقلتي أنت بقلتي زتبحلت أمنت مخانون بقلتي صلوا عنبل مسمولة أخبارات زوي ناي ولود بحقي بزخون يكون من جدي بدرجة جنرال سعد كان كمو بيلكا من ناس مكون صار زفترو هو ترجم قليل يكون معبل من قصقاس دليتي لوطي تግራይ ዝብል ምንቅስቃስ ከም ዝተጀመረ ድማ ዝሕበር ዘሎ እንትኸውን ቀንዲ ዕላማታት ድማ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ክፍጸም ብሰላማውን ሕጋውን መንገዲ ምቅላስ ማለት እውን ኩናት ምትራፍ ሓቋፍን ዝተረጋግዕን መንግስቲ ምትካል ንመረፃ ምድላው ላዕላዊ መንግስቲ ምምስራትን እዮም ኣብዘን ሰለስተ ዓበይቲ ዕላማታት ዝሃለወ ናይ ሓሳብ ፈላላይ ያሃለወና ከም ተጋሩ ሓቢርና ክንቃለሰለና ካልኦት ፈላላይ ድሕሪ ምድሓን ትግራይ ክነርክበሎም ኢና ክንዲ ዝደለ متن عينت لمود سلام ولا كوان توحزة نزن علامات كاب مكلاس ندحري تيبلن صار لو تيناي سلمان حيلن كسعاريم يبل حدا أول إزمن كساس خانة نتافي بوليتيكا تجري أب موداتهم أب محوراو ميديا زرخونا يوسف حزبل صحف نجر حشكرنا صار كان زر أستم نواخم بمغرب مدبنا خزازمم صار كان تجدلين حسواتو حماقهون صبوق بجلسي كرد كصحفن زخل سبيو يبل نتجدليناتو كم مانم تجدلي تجري كل جزء عبي خبر لني أبتو وان كينات صنت تجري دما كم بعد سامراي يوهانس منجاجن كون اندخال مسواتين كخفل كان كل تجراين دلو كوينو مسبوطاتونا برخا مورادو ازي يخبرلو يبلك المحزي نزغورم اونتاوي اوركتاتنا مسكنم حزي تمديسو صره بهراوي قالسز تجراي كسلف كله دما ايفالكان نولم اتي نسو زصوعو زلو دحر بوليتيكاوي اسلالفا تغارو نسنساتنا ناي مدماي اجندا نصيفو مخنياتو كم بعد صادقان زبلو ولك سبات كربح يكون جندما تجراينا كاب دماوي كينات حد فصيما سدزي تربح اب عالمون بدماوي كينات حد زتربح عدتات يلوان صادقان اب نغدي يكون بوليتيكاون انتخون نفوع شياطايم حزينا بميديا زمصلو حد مخنياتون بوليتيكاوي شغطيم كان محزي اب سلطان غيزيو ممحدار اندهالو اب تግራይ ዲሞክራታይዜሽን كنتاعاتو انتاي دو እንዳበለ 10 ጊዜ እዝንና خصممنا ዝነበረ ሰባይ حزي سلطان مسسአነ ድማ ተገልዊጡ መንገዲ ዲሞክራሲ አጽዲፉ መንሰይ ትግራይ ህውከትን ዓመፅን ከልዕል ጠበቃ ህዝብ ትግራይ ዝኾነ ሓይልታት ምክልኻል ትግራይ فريسنا عفار كيدو أقل قالي فاششت أبي أحمد كخون تمولي سوم دما عبلعلي هزو دما وكينات حد كخفت زوع زولو سلمن طايب اللي تصحفين إزي كي تقبار إزي هرف سلطان حشكرنا أبي أحمد انتزي كوينو بخالق قلت أي خيلن كبيلي زي صحف إزي حشكرنا زولو أبي أحمد دما كالمحزي حيدة توارة تقراي كانت بي the battleground for Ethiopia and Eritrea The African Reports بهال درجات بإنجليزية أحتموا عبز نمرت حد صار صحفتون بجلسي ترايم عبت صحفتي أبي أحمد نصعوتيو عبت جراي استفصم جبنات كينات انتت بسراوت إيرترا طرح كم زتفصم عمسيلو نخر ناي طرح منصر كونيلو ززابع مدانا غري سبايم نابنت صادقان ابخصم زتجمر جمله وجفجف اراوي سراوت إيرترا خونينو انت بقع كبخصم اسات 22 كيلومتر كيدكا اب محبر ديغو استفصم وغناتنا بتግራዋይ مننتم እንዳተረሸኑ ናብ ጸድፊ እንትድርዩ ወምዘርኢ ንዓለም ሙሉ ጸግዕ ጭካነ ሰራዊት ኢትዮጵያን ገበን አብይ አሕመድን ዘመስከረ ጨፍጫፍ ክልተ ሰለስተ ንኽጥቀስ دليت يكون مرالون أير أين يبل حدا سبات بقنعنا أبجيزا ممحدار تقرأي كوينو أمو خمي جيرون أبي أحمد كوك سيخلن كبلو كم زخولو إيردنيو زبلت صحفاي جند ما يبل أبي أحمد قبل عليه زنا زفات صما جبن كينات أنت تحتاتي مخانو نايمو مقوات دفرت أنت زي هاليكا دحر كينات أنت تقرأي هزب تقرأي نايم مرح مرالي وخن بقعات كل وكاي خلن سلازي صارك أنت ناس كوني لو أبي أحمد كحجوس ترخ جبن كينات أنت تقرأي كابز صغير أتاز حفتي حتى ما ونسق كلي خلنيريوم جن تحاسي ولو 5 جبرة كاو تحستو مولو تصحف مردائي كاليو يبل
እስለታት ደገፍቱ ኣይከኣምኑሉን ግን ጌታቸው ረዳ እውን እንተኾነ ኣብቲ እዋን ጊዜያዊ ምምሕዳር ቀንዲ ዕንቅፋት ኮይኑዎም ካብ ዝነበሩ ሰባት ሓደ ጻድቃን እዩ እዚ እቲ ዕስለ ደጋፊን ከይኮነስ ጌታቸው ባዕሉ ይኹን ናይ ቀረባ መሓዝቱ ናይ ቀረባ ደገፍቱን ዝፈልጥዎ ሓቂ እዩ ጌታቸው ሕዚን ፖለቲካል ኮሬክትነስ ክባሃልን ስምረት እግሪ ክሳብ ዝተክልን ብዛዕባ እዚ ጉዳይ ክዛረቦ ከም ዘይኽእል ይግምት እየ ግን ሓደ መዓልቲ ክዛረቦ ወይ እውን ክጽሕፎ ይኸውን እዩ ንጌታቸው ከም ኣዝገብሮ ዝነበረ ድማ ንህረፍ ስልጣን እምበር ካሊእ ምኽንዮ የብሉን እዚ ጥራሕ እንተይኮነን ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ኢትዮጵያስ ትግራይ ረቨል ማስተር ማይንድ ብዝብል ርእሲ ብ30 ሰነ 2021 ዓመተ ፈረንጂ ብዝነበረ ርክብ ተጠቂሙ ናይ ካልኦት ብጾቱ ኣበርክቶን ወይ ንዓምሪሮ ተጓዩ እዛ ጸብጻብ ኣብ ቢቢሲ ክትሕተም ዝገበረ ጻድቃን እዩ ነዚኣ ድማ ጌታቸው ረዳን ካልኦት ኣባላት ላዕለዎት ኣመራርሓ ሓይልታት ምክልኻል ትግራይን ከም ዘይተቐበልዎ ዝፍለጥ እዩ ምኽንያቱ ድማ ሓሶስ ስለዝኾነ ይብል ሽምጥቃስ ንሕዚ ጽንሐልና እሞ ዝበለት ጸሓፋይ ሓደ ሰብ ድማ ዕላዊ ደብዳቤ ናብ ቢቢሲ ጽሒፉ እዚ ጸብጻብ እዚ ጌጋ ምዃኑን ክስረዝ ከም ዘለዎን እውን ነዊሕ ርሕቀት ተኸይድሉ ይኹን እምበር ብሽመኸተ እቲ ዝነበረ እኩብ ሓይሊ ከይፈርስ ተባሂሉ ሸለል ንኽበሃል ተገይሩ እዚ እውን ኣካልቲ ዘይተገዳስነት ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ዘርኢ እዩ ይብል ካሊ ጻድቃን ኣብቲ እዋን ናይ ሕዚ ቃለ መሕትቱ ኣፉ ሞልኡ ብዘይ ምንም መጽናዕቲ ዝትግራይ ኢትዮጵያዊ እዩ ክብል ከሎ ብፋሽስት ኣብይ ኣሕመድ ዝምራሕ ስርዓት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ዝፈጸሞ ዘስካሕቆሕ ኩናት ጽንተት ንባዕሉ ከም ንውር ተቐቢሉ ሓሽከር ኣብይ ኣሕመድ ኮይኑ እንተብቅዕ ነቲ ግዳይ ጽንተት ዝኾነ ዝትግራይ እውን ዝተፈጸመካ ጽንተት ኣሜን ኢልካ ተቐበሎ ኣብይ ኣሕመድ ትበደል ከብጽሕልካ ሕገ መንግስታዊ ስልጣን ኣለዎ እዩ ዝብል ቄናን ዝኾነ መልእኽቲ እዩ ዝሕልፍ ዘሎ ይብል እዚ ጥራሕ እንተይኮነ ጻድቃን ኣብቲ ቃለ መሕትቱ ኣብዚ ኩነታት እዚ ባዕልኹም ፍትሑ ወይልካ ግዜ እንዳሃብካ ነዊሕ ግዜ ምጽናሕ ትኽክለኛ እዩ ዝብል እምነት የብልን ትኽክል ኣይኮነን ይብል እዚ ማለት ፋሽስት ኣብይ ኣሕመድ ግዜን ከይወሰደ ብቕልጡፍ ኣብ ትግራይ ኣትዩ ዳግማይ ኩናት ጽንተት ይኽፈት ማለት እዩ ከምዚ ዓይነት ኣብ ልዕሊ ህዝብኻን ኣብ ልዕሊ ዓድኻን ጥልመትን ጭካንን ዝመጽእ ብዛዕባ ውልቃዊ ረብሓኻን ብዛዕባ ህረፍ ስልጣንካን እትሓስብ እንተኾንካ ጥራሕ እዩ ኣብ መወዳእታ ጻድቃን ሕዚ ዝገበሮ ቃለ ምሕተት ደጊምካ ክስማዕ እንከሎ ሓሳዊ ምዃኑ ኢኻ ትርዳእ ይብል ተጋዳላይ ትግራይ ዓብዪ ክብሪ ኣለኒ ተጋዳላይ ሓሳዊ ክብል እውን ብጣዕሚ ዝኸብደኒ ዝብል ንጽሑፍ ዘዳለወ ጸሓፋይ ግን ጻድቃን ናብ መቐለ እንተኸይደ ብመሪሕነት ሓይልታት ምክልኻል ትግራይ ሻዕብያን ስጋኣት ኣለኒ ዝበሎ ጻዕዳ ሓሶት እዩ ይብል እዚ ሓሶት ድማ ንሱ ኣሚኑሉን ከይኮነስ ኣብ ሚድያ ኸይዱ በል ዝተውሃለ እዩ ኢሉ በዛ ሓሶት እዚኣ ከም መሓላልፋ ዝደለየ ሓደገኛ መልእኽቲ ሓይልታት ምክልኻል ትግራይ ሰራዊት ሻዕብያን ኮይኖም ኣብይ ካብ ስልጣን ከልዕልዎ ይሰርሑ ኣለዉ ትብል እያ እዚኣ ድማ ሓሶት ምዃና ባዕሉ እውን ኣጸቢቑ ይፈልጥ እዩ እምበር ናብ መቐለ ኸይዱ ማንም ክትንክፎ ከም ዘይኽእል ይፈልጥ እዩ ይብል ጻድቃን ናብቲ ብጌታቸው ረዳ ዝምራሕ ዝነበረ ጊዜያዊ ምምሕዳር ብኸመይ መጽኡ ዝብል እውን ንእሽተን መብርሂ ዝሃበ እቲ ጸሓፋይ መብዛሕትኡ ከም ዝፍለጥ ጻድቃን ናብ ስልጣን ዝመጸ ብሽም ነፃ ማሕበር ምሁራት ትግራይ ዝሽቅጥ ግን ድማ ህልም ዝበለ ንረብሓ ውሕዳት ጥራሕ ጠጠው ዝበለ ጂኤስቲኤስ ብዝበሃል ፖለቲካዊ ድፋዕ እዩ ይብል ጂኤስቲኤስ ትካላዊ መስርሕ ከይተኸተለ ነቶም ኣባላት እዮም ዝበሎም ከየፋለጠን ንጻድቃን መሪፅዎም ብዛዕባ እዚ ጉዳይ እውን ኣሻው ብዙሓት ተጋሩ ባዕለይ እውን ሓዊሱ እቲ ኣካያይዳ ዲሞክራሲያዊ ትኽክልን ከም ዘይኮነ ጽሒፍና ነርና ንዓኣ ንምሽፋን ተባሂሉ እውን እቲ ከም ጆተኒ ሳንቲም ዝቕርቀረሉ ከም ፈራሕ ሓዳናይ ኣብ ርሑቕ ኮይኑ ክሳዱ ይጣቢሉ ናይ ስልጣን ወንበር ጥራሕ ዘማዓዱ መሪሕነት ትካል ማይ ዘይዓቁር ምኽንያት ብኢሜል ሃለውለው ኢሉ ምንባሩ ይዝከር እዩ ክምለሱ ዝግብኦም ብዙሓት ሕቶታት ነይሮም ግን ድማ ብሽመኸተ ተሰጊሩ ይብል እዚ ክብል ከለኹ ይብል ኣብ ውሽጢ እቲ ጂኤስቲኤስ ዝበሃል ትካልን ትግራይ ዓዶም ካብ ልቦም ዝፈትው ብቕንዕና ድማ ንረብሓ ህዝቦምን ዝሰርሑ ግድሳት ተጋሩ የለውን ማለት ኣይኮነን ብዙሓት ኣለዉ እዮም ግን ድማ እቲ ቀንዲ ጸገሞም እቲ መሪሕነት ነቲ መሪሕነት ዘሽከርክሩ ውልቀ ሰባት እዩ ብዙሕ ሰብ ብዛዕባ እዚ ትካል ኣልታዊ ዝኾነ ነገር ብተደጋጋሚ ዘይጽሕፍ እውን ነቶም ግድሳት ውልቀ ሰባት ስለ ዝስከፍዩ ኢለ ኣምን ጻድቃን ብጂኤስቲኤስ ተሓዚሉ ናብ ስልጣን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ምምጻእ ድሕሪ ንሕንሕ ምስ ጌታቸው ረዳን ምስ ፈሸለቶም ሕዚ ድማ ብሽም ደለይቲ ለውጢ እተን ብሄራዊ
ውድባት ሓንጊራን ስልጣን ክህቡ ይዝጓዓዝ ዘሎ ይብል ግን እዚ ሸርሒ ዝተረድኦም ዝመስሉ ኣባላት መሪሕነት ብሄራዊ ውድባት ድማ ንሕና ኣብ ዘይንፈልጦ ውዳበይና ኣቱን ክንኣቱውን ኣይተሰማምዓናን እንዳበሉ ይገልጽዎ ኣለዉ ብሄራውያን ውድባት ድማ ኣብዚ ዝፃወተኦ ዘለዋ ተራ ዕዙዝ እዩ ይብል ብሄራውያን ውድባት ትግራይ ዝግበር ዘሎ ቃልሲ በዓል መሪሕነት እተን ብሄራዊ ውድባት ክመርሕዎ እምበር ከም በዓል ጻድቃን ዝበሉ ኢትዮጵያውያን ብሄርተኛታት ሓሽከር ኣብይ ኮይኖም ክሕንግርዎ ይኮነን ኢሎም ክብራት ተኸታተልቲ ትግራይ ሚድያ ኔትወርክ ንሳዕ ዘዳለናልኩም እዋናዊ ዛዕባ ነዚ መስል ነይሩ ንምክትታልኩም ካብ ልብ ንመስግን ሰላም عصرتات حياة برهان كوتري له نتعنا تاري ريو اللايك تخون له تزخبر وهتو تعمرت بكا نتعنا تندعلو تخون غنبع لغا لبخ اللسان عصار زي بو عندنا تعمتكي زيتي سكفلو عداي مكر درها عداي وقيل بليو عداي مريت سمايكي عداي توننيو عداي باندير خما تقراي سقاقليو اي هاريري تقراي هاريري